እዚስ መጽ ወለዶ መጽዩሎ ተሱ በአጀብ ይቀበሎ ሃይ በትዝርድኦ ዝፈልጦ መርሐባ ብልሓን ምጻ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሎ عبو نقبر حبو ما يوعينا قرو نحس أبو نبلعيو نستيو نزقبو نمامكو قابن دربو نسنيو نخببو بتروبا بتقبو مس عبيخ عجبو يمهار يزنعيو يمقبو تبهلي تاريخ عدبو عدرخا نبلو نلابو عدرخا أحلفكا غيتهبو نحلاف مقدي نودبو አበ ከተማ ኑርምበርግ ጀርመን ካብዝርከብ ስቱዲዮና ዘዓዘዘ ሰላምታናይ ብጻሕኩም ለምሰሉስ 29 ጥቅምቲ 2019 አበ ውሽጥን ወጻን ኮንኩም መደባትና እትከታተሉ ኩልኹም ከመይትውዕሉ ንሎሚ ብመንገዲ ሳተላይት ቴሌቪዥን ኣብ ኤሪሳትን ብመስመር ናይ ዩቱብ ቻነልና ኣብ መስትያት ቤትናን ነቲ ኣብ ጎረቤት ሃገርና ተፈጢሩ ዘሎ ፖለቲካዊ ነውፅን ኣብ ሃገርና ክፈጥሮ ዝኽእል ኣሉታዊ ጽልዋን ክንርኢ ፈቲና ኣለና ምሳኹም ዘለኹ ናይ ዝመደብ ኣዳላውን ኣቕራብን ዘካርያስ ክብረ ኣቤ ንምሉእ ትሕዝትኡ ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ክምለሰኩም እየ ኣይትርሐቑ። ኢትዮጵያ ከባቢ 100 ሚሊዮን ዝግመት ህዝብ ዘለዋ አበ አፍሪካ በብዝሕ ህዝባ ድሕረ ናይጄሪያ ኣብ ካልኣይ ደረጃ ትስራዕ ዓባይ ሃገር እያ። ኣብ ኢትዮጵያ ድሕረ መምጻእ ሓድሽ ቀዳማይ ሚኒስተር ኣብ ዝተፈላለዩ ክልላት እታ ሃገር ዓሌታዊ ጎንፂ ክካየድ ጸኒሑ እዩ። ዝሓለፈ ረቡዕ ጀሚሩ ኣብ ኣዲስ ኣበባን ሰፊሕ ክፋል ክልል ኦሮሞን ዝተራእየ ህይወት 67 ኢትዮጵያውያን ዝበልዐ ጎንፂ ግን ኣበጋግስኡን ምኽንያቱን ካብቲ ናይ ቅድሚ ሕጂ ፍልይ ዝበለ እዩ። ጀዋር መሐመድ ዝተባህለ ህቡብ ናይ ኦሮሞ ኣክቲቪስት መንግስቲ ኣብዪ ኣብ ልዕለይ ናይ ቅትለት ስርሒት ከካይድ ፈቲኑ ኢሉ ኣብ ማሕበራዊ መራኸቢ ድሕሪ ምፅሓፉ ኣብ ተወላዶ ደቂ ብሄር ኦሮሞ ዓብዪ ቁጣ ኣለዓዒሉ እቲ ዝተወልዐ ግጭት እውን ህይወት ዓሰርተታት መንእሰያት በሊዑ ኣሎ። ሎሚ ኣብ ኢትዮጵያ መን ኣብቲ ሃገር ዝለዓለ ሓይሊ ከም ዘለዎ ክሳብ ዘፀግም ኩነታት ተፈጢሩ በቲ ዶክተር ኣብዪ ዝመርሖ ሓይሊ ፖሊስን ምክልኻል ሃገርን ኣሎ። በቲ ድማ ብጀዋር መሐመድ ዝመራሕ መናእሰይ ኦሮሞ ዝዓሰልዎ ብስም ቀሮ ዝፍለጥ ዝተዳለወ ሓይሊ ኣሎ። ፋኖ ዝተባህለ ዝተወደበ ጥርናፈ ኣብ ክልል ኣምሓራ ክህል እንከሎ ኣብቲ ሃገር ካልኦት ብረት ዝዓጠቑ ሓይልታት እውን ኣለው። ኢትዮጵያ ሎሚ መራሒኣ ደድሕሪ ካሜራ እናጎየየ ዝሰኣለላ፣ ወግሐ ፀብሐ ዝሽለመላ፣ መፅሓፍ ዘመርቐላ፣ በቲ ካልእ ድማ ህዝባ ንሓድ ሕዱ ደም ዝፋሰሰላ፣ ድኽነትን ሽቕለት ኣልቦነትን ዝፃወተላ፣ ብሰላም ወፊርካ ዘይተኣትወላ፣ ዓሌትነት ዝነገሰላ ዓዲ ዕግርግር ካብ እትኸውን ድሮ ሓደ ዓመት ሓሊፍዋ ኣሎ። እታ ምስ ምቕያር መንግስቲ ክርህዋ እዩ ፍትሒ ብፍትሒ ኮይና ዓለም ክትቕኒኣ ዝተባህለላ ኢትዮጵያ ሎሚ ብሓደ መዓር ኣፉ ሕማቕ ኣይወፆ ናይ ፍቕሪ ሰባኺ ዝኾነ መራሒ ንቁልቁል ኣፋ ብዘይልዓት ብናህሪ ናብ መዓሙቕ እትሕንበብ ሃገር ምዃና ኣመስኪራላ። ዶክተር ኣብዪ ኣሕመድ ካብቲ ብኣህጉራዊ ደረጃ ዓብዪ ክብሪ ረኺቡ ሽልማት ኖቤል ሰላም ዝዓተረሉ ቀንዲ ስራሓቱ እቲ ምስ ኤርትራ ዝፈጠሮ ሰላም እዩ። ንሱ ኣብ ስልጣን ካብ ዝመፅእ ኣብ ኣዝዩ ሓፂር እዋን ንውዕል ስምምዕ ሰላም ኣልጀርስ ተቐቢሉ ከተግብሮ ምዃኑ ምስ ሓበረ ከዓ ኣብቲ እዋን ብብዙሓት ሰባት ንሰላም ቆሪፁ ዝተላዕለ መራሒ ተባሂሉ ነይሩ። ሎሚ ድሕሪ ሓደ ዓመትን መንፈቕን ግን ንጉዳይ ምሕንፃፅ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ዝግደሰሉ ኣካል ኣይተረኽበን። ምሕልፎ እኳ ደኣ መራሕቲ ኤርትራን ኢትዮጵያን ኣብ መንጎና ናይ ዶብ ሽግር የብልናን እንተሎ ከዓ ቀስ ኢልካ ዝፍታሕ እምበር ቀዳምነት ዝወሃበ ጉዳይ ኣይኮነን እዮም ክብሉ ተሰሚዖም። እቲ ንግዜኡ ተኸፊቱ ዝነበረ ዶባት እውን ካብ ዝዕፆ እንሆ ዓመቱ ቀሪቡ። ኢትዮጵያ ሎሚ ኣብ ክትወፆ ዘይትኽእል ዓዘቕተ ስለ ዝኣተወት እዛ ሃገር ከይትፈርሶም እምበር ብዛዕባ ዶባት ኤርትራ ዘገድሶም ኣይኮነን። ኢትዮጵያ በዚ ተኸዶ ዘሎ ኣካይዳ ግን ንዓና ንኤርትራውያን ከመይ ክፀልወና እዩ? ዶክተር ኣብዪ ኣሕመድ ከ ብሓቂ ኣብ ስልጣን ክፀንሕ ድዩ? ኣብቲ ድሕሪ 6 ኣዋርሕ ዝግበር ምርጫ ኸ ክዕወድ ድዩ? ድሕሪ ምርጫ ኣብ ኢትዮጵያ ምስ ኢሳያስ ዘይቃዶ ፖለቲከኛ ኣብ ስልጣን እንተመፂ ኸ ዕጫ ዝምድና ኤርትራን ኢትዮጵያን ጉዳይ ምሕንፃፅ ልኡላዊ መሬት ኤርትራን ከመይ ክኸውን?
عام خمز لومي عبي إتوبيا دكتر عبي بزت أما من وحسنات ننوح زبال أوان عب سلطان كتس أني حيوز بالرئيطو بزوحات سامع علو إنيرو حجز الرؤوز اللخونتات قن زسن بديو كدما حجي نخلط عامتات مس إتوبيا استخايا دوكينات مبقسيو عمونغو بولتكنياتات زنبري هلخي حادي أوم كاف سلطان كي ورده كفتح سلازيك ألخاء اتسألئي نعسر عامتات كتسيلو اتزحت زن اتحج ترخيبو زولة سلامون عمونغو خلط تول كسابات راح استقابر سممع سلازخونة مودة أتقو زسكفي اتا عمونغو زن كلتا حقرات عبسمران عب سعوديان استفر موعلات أنا نسخ من عين فلطنينا وانا تاتو إساياسن أبيين ترحيم نسوم كاف سلطانو مستقاليوغن متعينا انتاي ملو سلام ديخمت والاس داقماي نابقروك اسكن أتوئينا غنا زي تملس حطوئي إساياس حيال ودابي إرتروان سلزي تفترة منالبات بتفترو عدمت أكيبو كساب زخييد جزي هلو ويخوون دكتر أبيغن أمواتر أتيزولو تمكرو زي ولو مرحيو عب إتوبيا كاب دكتر أبين العلي حيلي جوار محمد كمز عبي لومقنا بعيننا زرعنا يئي جوار دحر حجي نا إنترنت أكتيفستن ناي معكن زينا OMN أورمو ميديا نيتورك أكايد سرحت رحكوينو أي كتسلني نسو ناي أميريكا زي قنتو حقيقو عبتي عب كل تشحن عسران زكايد مرجع إتوبيا تساتيفو عم من برسلت أنك أمتون أنك إدولا كونتات كمزي انتقات إلون تخطلت جوار كمزل لوو انتقلت إلو منكا جوار مرح إتوبيا خوينو خعوزة لتخقلو عبي كمو انتخوينو دكتر عبيين كانت أم خاريو زخونة ملاخ إسياسن نتخونتات عمين إلوم كقبلو وديم ولاس كالق بالحاتيم كفترو عدمان تعنان هبنا نريو كخوني إيرترا قد يتخنط سرالة التراليو لقلاو مريتاقن عب إتوبيا زمت أمنقستي بتن عقوز دعمو كالعلون كدسكولون مخقلو يحزنكا ما انت دوبات هيوت كنديما الاسيهات كمزا حلقه اقاب قزانا زبت احنا كوصل خينو سلزا ساقينا نقاري عين دليلونينا نسو حاليفو انتو حده اتستفر دفردي اب قبر وعيلو دوبات ايرتران ايتوبيان كا ننقدن زروتن كفوت انتزو خوون منالبات دحان مخونه كاو حاليفو قن دوب ادلاي نتيبولون هزبتات ايرتران ايتوبيان دحر حجي كلتا هزبتات يوم ايلو زحاسب نتحكي زيفل لطرحيو كبهال قن صوتا عبد العلز فاسسة دمنو تحاني اتحكي ايكونن هزبتات ايرتان ايتوبيان حادو كخونوس هزبتات ايتوبياكوا حادو كخونو بزي مخالم انهو مسكر زي الليو وقحت ابحي زينا موتان ينبابالو سلست اواريح دوب كفيتكا دحار كمزعو تسوغيركا نعلم لخاوي افلطو زرخبه وعل الجيرس كي تقبركا قد داي دوب افسن فلالا قميتكا هزبي ايرترا حجون دوب كسجر عددام اسرتن نخونه بمسليونات شلمات نوبيل عطيركا رأيو لي انتبالكا واقايا بلون ازي عب إتوبيا بمنقست عبي انتعار فدراليزم زغنع أكايدا هزبي إتوبيان عب إتوبيا زلوز تفلاليو حيلتاتن اي تقبلوون عبي بمخر إساياس حانتي عبي تاويت إتوبيا كسر حكوايهك انتهلوه كي تفلط اوغن هاقرو باتينو عمر سلطاني ايو زحيت سرزلا دكتر عبي لومي إساياس نمقالق عدتو زي كونات سألوتك قبر زلوه هاجرو ከይትፈርስ كلتا جزي كي رأينيو عبرتيعو كسرح زقبقو مخانقوا عرك سبار نقع عنديو درو فركشكش قبل نريقو لنا نتلو مقنس تفترح نفشفشوكوا بعقمو زقونا سقم دخوة سر زي كيل عزيو دخوم حيلي خمز اللوون عمسكير الله جوار بحاسوتيو هزبع العائلو قبل كوميشنر بوليس إتوبيا حبيرو كوان تهلوه منقست أبيقن نجوار بحق خسيسو كقيدو أيك ألن زلو هزبي إتوبياون دكتر عبي ملحسن مجلس انترح مخانو سلستقنزبة أميركا نجوار كتأسرو ناب FBI نايميتن حمسان شح فيرماتات أم إكابيوم تقويم زلو إتي بأشمر نمرح تويانة سيتي تويسكي أفوتيل تعاتيخوم استمرت مقبت والعلخوم زبالة عبي كم عملو نجوارون سموخي تقاسي نايكالو تهجرات زيقنة تحسكم أم محبراوي ميديا التنطفو أكالات منقستي سقم تخوص دالكوميو إلو بأشمر دحر مفر الرحو إنهو كاب جوارن نسوز مرحوم من أساي أورامون عدي حامي سماقني مالو سرعات إقداف أبحاد إوان سلامنتاي دوبنازي حنتات نزب الحطو كونتات إتوبيا حما أصل زلو تعقستق نقبر مخيرو نيرو إذا مالتكا إتوبيا خيتفرس عب إتوبيا سبكي موت
نتم انت دوبز موت ارتراوين مرسع محيش لومي كعجبنا زلوه قداينا زيكونة قداي ايتوبيا ايو إلنا ملاخ إسياس نمقالة كم قدسان كتماتات ايو رساليمن ميكان بطلوت كبتحا كابتمني دكتور أبي نويانة بحيلي كم مقالة كنقلا مخالسي إنو نمرحت هايمانوت أكيبو نمهللا كبحتته نقر ايكار عينمو جيزي يتقلم مهلاو ملكتيو مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من تبرع استفال عليه تحفات تنك أساس مثلتاتن كعلى محتساتن حيزا بذكر هاسك برعب إننا ترى الوقت التغرب مدى بيان كفوت لساني من يمزع عطواني هاي سجد عني عبد أحوت ملعاخي تاوخ قنا مسلي فتحي